کوئٹہ ءِ دمگ جناح ٹاؤن ءَ ناشناسیں مردمے تیرگواری، تیرگواری ءِ آسرا یک ورنائے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگی بیران بوتگیں مردم ءِ پجار عدنان ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش پوسٹ مارٹم کنگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءَ داخل بیگ ءَ اِنت۔ دمگی روابط ءِ گیشی ءَ چہ معاشی ءُ تجارتی شعبہ ءَ انقلاب اتکگ۔ گوادر ءِ دراجیں تیاب دپ ءُ کراچی ءِ بندرگاہ میری ٹائم سلک روڈ ءَ ہوار اَنت۔ ریجنل ٹرانسپورٹ منسٹر کانفرنس ءِ نشست ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ حکومت ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ شریک مندوبین ءَ وش اتک کتگ۔ کے پی کے ءِ رد کتگیں بلٹ پروف گاڑی بلوچستان ءَ پد سندھ ءَ ہم لوٹ کت کنت۔ بنجاہی نمدی نبشتہ کنان ءَ سندھ حکومت ءَ گوشتگ، بلٹ پروف گاڑیانی باز ہژدری اِنت، گاڑی سندھ ءَ دیگ بہ باں۔ بنجاہ ءَ پیسرا ہم بلوچستان ءِ لوٹ ءِ سرا سئے بلٹ پروف گاڑی بلوچستان ءَ دیگ ءِ فیصلہ کتگ۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ، تحریک لبیک پاکستان ءِ سرا بندش بانی پی ٹی I ءِ دور ءَ جنگ بوتگ، جبکہ انوگیں پی ٹی I قیادت کرایہ ءِ سرا آرگ بوتگ۔ انسداد ناشرکاری آمید گس ءَ پیشی ءِ موہ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، پی ٹی I ءِ اصل قیادت آمید گس ءَ پیش بیگ ءَ اِنت۔ بدین ءَ بیوکیں کار ویل ءَ صوبائی وزیر اسماعیل راہو ءِ گوار حسن راہو ہوار دو مردم بیران۔ افسوسناک ویل سندھ ءِ ضلع بدین ءِ دمگ کورواہ چوک ءِ دمگ پیش اتکگ۔ حکام ءِ ردا ویل ءِ آسرا حسن راہو ہوار دو مردم بیران بیتگ۔ ارکان سندھ اسمبلی ءِ پگار ءَ گیشی بوتگ۔ سندھ اسمبلی ارکان 360,000 کلدار ماہانہ پگار الاؤنس رسی۔ ارکان سندھ اسمبلی پے سلپ پگار الاؤنس ءَ نوکی سلپ ہوار بیت۔ سندھ اسمبلی ءَ 9 اگست ءَ پگار گیشی قانون منظور کتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، مہلوک دیمروی ءِ ضرورت ءِ گیش بیوکیں شعور یک مثبت رجحانے۔ پنجاب ءَ تیز ترین ڈیولپمنٹ ءِ جدید دور بندات بوتگ۔ پائیدار دیمروی ءُ موثر ابلاغ مردمانی زند ءَ گہتری آرگ ءِ واستہ کلیدی کرد ادا کنگ ءَ۔ پاکستان، سعودی عرب، ترکیہ، او آئی سی ءُ عرب لیگ ءَ ہوار 17 ملکانی تنظیماں غزہ ءِ مغربی کنارہ ءِ سرا قبضہ غیر قانونی بل ءِ سرا اسرائیل کینیسٹ پارلیمنٹ ءَ چہ منظوری ترندیں لبزاں ایر جتگ۔ دفتر خارجہ ءِ درگت ءَ برجاہیں مشترکہ بیان ءَ گوشگ بوتگ، اے گام بین الاقوامی قوانین ءِ ہلاف ورزی یے۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مستونگ ءِ گرد کاپ ءَ شہید بوتگیں ڈی ایس پی ءِ نماز جنازہ فیاض سنبل پولیس لائنز کوئٹہ ءَ ادا کتگ۔ نماز جنازہ ءَ پد شہید ڈی ایس پی ءِ میت آئی ءِ ہندی دمگ ءَ دیم دیگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم نزیک ٹرک ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار یک مردم بیران، جبکہ یکے محفوظ۔ پولیس ءَ ڈرائیور حراست ءَ زیران ءَ ٹرک قبضہ ءَ زرتگ۔ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر سرکاری تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ مصری وزیر دفاع ءُ دفاعی پیداوار جنرل عبدالمجید ءِ مصری افواج ءِ چیف آف اسٹاف لیفٹیننٹ جنرل احمد خلیفہ فتحی ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ جاورحال ءُ دو نیمگی دفاعی کمک ءِ سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ٹی ایل پی ءِ سرا بندش جنگ منظوری دیگ بوتگ۔ کابینہ ءَ باضابطہ کاروائی ءِ واستہ وزارت داخلہ ءَ فرمان شنگ کتگ۔ بنشون ءِ ردا سفارش پنجاب ءِ سرکار ءَ کتگ، چرشی ءَ پد معاملہ کابینہ ءِ دیوان ءَ پیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ سیف اللہ اسپن غر ءِ جنگلات ءَ آس چست بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا آس ژوب ءِ کوہ ءِ دمگ ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ پی ڈی ایم اے ءِ حکام ءِ گوشگ ءَ ٹیم فائر بال ءَ گوں قلعہ سیف اللہ ءَ روانگ بوتگ۔ کے پی کے ضلع ٹانک، گوستگیں شپ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گرلز پرائمری اسکول بمب ءَ گوں تراکینتگ۔ ناشرکار ءَ اسکول ءِ ماڑی ہم بمب نصب کتگ۔ تراک ءَ چہ اسکول ءِ ماڑی سرجم ءَ تباہ بوتگ۔ دمگی عمائدین ءِ ردا تیوگیں ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال ہراب انت۔ آزاد حکومت ریاست جموں کشمیر ءِ قیام ءَ 78 سال سرجم بوتگ۔ کشمیری عوام مروچی یوم تاسیس جدید عہد ءَ گوں برجم دارگ ءَ۔ مروچی روچ تحریک آزادی کشمیر ءُ تکمیل پاکستان ءِ واستہ جدوجہد کنوکانی عظیم شہداء قربانی خراج عقیدت پیش کنگ۔ مزن وزیر شہباز شریف ءُ قطر ءِ وزیر تجارت شیخ فیصل بن ثانی گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی تجارت، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءُ قطر ءِ سیادی مشترکہ عقائد، اقدار ءُ باہمی احترام ءِ سرا مبنی انت۔ دو نیمگی سیادی ءُ قطر پاکستان ءِ ہاسیں شراکت داری ءِ بااثر دمگانی ثالثی۔